الله الرحمن الرحيم. وقال موسى وموسى عليه السلام ربي يعلم رب زما پويږي بمن پاغ چاباني جاء بالهدى چراوڑ دے ہدایت لرا من عندي د طرف د الله نا ومن تكون له عاقبة الدار او هغه څوک چې وي باغ لرا انجام رستنیم انه لا يفلح الظالمون یقینا د الله نه کامیابی ظالمان. وقال فرعون وفرعون يا أيها الملأ وسردارانو ما علمت لكم من إله نبي جنم تاسلا بل قانون ساز من إله بل قانون ساز بل کار ساز غيري ما سوى زمانا فأوقد لي يا أمانو بل کمال رور وهمانا لطوینی پخٹ باندی فاجعل لی صرحا اگرز ومال ربنگلا لعلی اطلعو الہ موسیٰ دید پارا چی خبر والما خدای د موسیٰ علیہ السلام وإني لأظن أو يقينا ذا گمان کم بدبانی من الكاذبين د دروغ جنونا واستكبر هو ځان غټو غنو دو وجنود او لخر دو في الارض پزمکه کی بغیر الحق نامناسب وظنوا او گمانیو کو انهم الینا لا یرجعون یقینا دی ومن توافس نشیم فاخذناه انیس من دلرا و جنوده و لخکرو دلرا فنبذناهم فی الیم امی غرزو دلرا پا دریاب کی فانظر گرا کیف کانا عاقبت الظالمین سرنگ شان جام د ظالمانو.